السلام عليكم ورحمة الله وبركاته أخوتي وأعزائي، إن شاء الله نكمل وياكم اليوم وال unit 8 اللي هي present perfect 2. We still in present perfect، بعدنا حاليا بال present perfect، وراح نقول عليه ناخذ first of all study this examples conversation. So at first we will study this example conversation, Dave and Jane. Dave: Have you traveled a lot? Jane, it's a question، يسألها: Have you traveled a lot? Jane: Yes, I've been to lots of places. أنا كنت بالكثير من الأماكن. Really? Have you ever been to China? هل أنت هم رايحة بحياتك مرة ل China؟ Have you ever، يعني هل أنت أبدا، خلينا نقول هل ذهبت أبدا؟ لا، مو أبدا، شلون تصير؟ قط، يعني إذا أريدها بالفصيح، هل ذهبت قط إلى مثل إلى الصين؟ مثل هو يا اما يقول له نعم ذهبت مره او مرتين، okay، مرات يقول له لم اذهب الى الصين قط او انا لم اكن في الصين قط، حتى فصيح يصير اوضح يعني. Really? Have you ever been to China? مو been. Have you ever, ever، مو نقول been, been. Have you ever been to China? Been تلفظ هيجي، native هيجي يلفظوها. Yes, I've been to China twice. I've been to China twice، يعني مرتين، okay. What about India? No, I haven't been to India. يعني أنا أصلا ما رايح الهندية. ف Jane's life, a period until now، فهو من يحكي هاي على الفترة لحد الآن، من الماضي لحد الآن، هو يعبر عنها بمن؟ يعبر عنها بال present perfect. فهنا راح يقول له: When we talk about a period of time that continues from the past until now, we use the present perfect. يقول لك عندما نتكلم عن فترة من الزمن ممتدة من الماضي إلى الآن نستخدم ال present perfect. Have been, have traveled، طبعا have been من الفعل be، okay، اللي هي افعال نحن نسميها بالعربي افعال الكينونة او بالانجليزي يسمونها ال be verbs. Here, Dave and Jane are talking about the places Jane have visited in her life. يعني Dave و Jane are talking about the places، يتكلمون عن الأماكن اللي Jane has visited، التي قد زارتها، in her life، في حياتها، which is period, sorry, my mistake, which is period that continues until now، اللي هي شنو؟ طبعا تعذرون، اليوم تعبان كلش. Some more examples. Have you ever eaten caviar? تعرفون كافيار أكلة غالية كلش كذا، ما أعرف صراحة تفاصيلها، المهم فد أكلة غالية كلش، مو كل واحد ياكلها. بالأفلام نشوف بس رؤساء العصابات والمليارديرية ياكلوها بالأفلام يعني، أما بالحقيقة ما نعرف من اللي ياكلوها. Have you ever eaten caviar? هم أنت ماكل كافيار؟ We've never had a car. أبد ولا إحنا أبد ما عندنا سيارة، أبد ما جنينا، خلينا نقول سيارة، أبد ما ملكنا سيارة. We've never had a car. Have you read Hamlet? Hamlet قصة معروفة، قصة هاملت قصة إنجليزية. Have you read Hamlet? No, I haven't read any of Shakespeare plays. Okay. Have you read Hamlet? No, I haven't read. طبعا read تنقرأ، ال past participle مال read, read، نفس ال spell بس ال pronunciation يختلف. No, I haven't read any of Shakespeare's plays. أبد أنا ما قارية، يعني يقول ما قاري أو ما قارية، ما أعرف هو جاي يسولف هو ذكر أو أنثى، ترهم، okay، وممكن يسولف ويجمع هم عادي ترهم، بس ما معقول يردون كلهم، المفروض يردون we، بس هو بما انه I لو مرأة، يعني لو ذكر لو انثى. المهم Shakespeare's plays، ابد ما قاري اي مسرحية، لم اقرأ اي مسرحية من مسرحيات شكسبير، okay، نهائيا. Susan really loves that film. Susan really loves that film. يعني يقول سوزان تحب هذا الفيلم جدا او ذلك الفيلم جدا تحبه. طبعا استخدم present simple باعتبار حقيقة، هاي ما بيها كل نقاش. شلون مثلا هسه اقول I love، شو اقول؟ I love action movies، انا احب افلام الاكشن، انتهت، بعد ما بيها لا now ولا هاي، بصورة مستمرة يعني. She's seen it eight times. She's seen it eight times. She's هاي مختصر she has seen it eight times، شافته 8 مرات وبعد تحبه. سودناها. What a boring film. What a boring film. It's the most boring film I've never seen. Sorry, I've ever seen. What a boring film. أي فيلم ممل. It's the most boring film I've ever seen. هو أكثر فيلم ممل رأيته في حياتي. خلينا نقول هيك تجي ترجمتها، أو خلينا نقول أكثر فيلم ممل رأيته على الإطلاق. Been to, visited. Been to، كلمة been to معناها visited، معناها من تسمع واحد يقول I've been to، يعني أنا زرت، visited، رحت. I've been to China, I've been to Kuwait, I've been to USA. I'm liar, I've never been to any of these. Okay، مهم. I've never been to China. Have you been there? No. Me too. نجي هسه المن section B. In the following examples two, the speakers are talking about a period that continues until now. نفس الشيء، هاي يستخدم على الفترة من الماضي إلى الآن، ذول اللي جاي يحجون، بس الشيء يستخدم وياها ظروف اللي تجي ويا من تجي، مثلا recently حديثا، تجي مرة in the last few days، ممكن تكون in the last few weeks هم ترهم، so far لحد الآن، so far. دير بالك، اكو لفظها كلش قريب من sofa، sofa يعني قنفة، so far، فلازم تحطها so far، بيها شوية intonation حتى تبين عن السوفا هيجي. Since breakfast, breakfast, breakfast، يعني منذ الريوق، منذ الافطار. Have you heard anything from Brian recently؟ هم سمعت شيء عن براين هاي الايام، مؤخرا خلينا نقول. I've met a lot of people in the last few days. قل له هاي الايام مثلا انا ايش قد التقيت من وادم، خلينا نقول صار لي هواي ما شايفه. I've met a lot of people in the last few days. عندنا وراها everything is going well. We haven't had any problems so far. Okay، شوف problems so، شوف هاي problems so far، ما مو لا تقطعها، ممكن تكملها تدمجها. Everything مو every, every. Everything is going well, everything is going well, everything is going well. Okay, everything is going well, we haven't had any problems so far. Okay، لحد الان احنا ما عندنا اي مشكله، و everything is going، خلينا نقول الامور ماشيه شحم، ما عندنا اي مشكله، okay، وما عندنا اي مشاكل لحد الان. I'm hungry. الجمله اللي وراها تقول I'm hungry، انا جوعان. I haven't eaten anything since breakfast, since breakfast, sorry. I'm hungry يعني أنا جوعان. I haven't eaten anything since breakfast, from the breakfast until now أو from breakfast until now، يعني من الفطور لحد الآن. It's good to see you again. Example اللي ورا، next example. It's good to see you again. We haven't seen each other for a long time. We haven't seen each other for a long time، يعني صار لنا خلينا نقول احنا ما شايفين بعضنا لمدة طويلة جدا او وقت طويل جدا. نستخدم هاي الظروف اللي تجي ويا من مكملة للمعاني ومطلوبة بال essays، يعني اذا واحد اثناء الكلام من تستخدم هاي الظروف recently, eventually, frankly, firstly, fortunately, unfortunately اثناء الكلام، هاي تخلي اللغة مالتك جدا قوية، خصوصا اللي عندهم امتحانات IELTS، يعني اللي عندهم امتحانات TOEFL، يعني التقييم يصير اعلى بال speaking part وحتى بالكتابة. In the same way we use the present perfect with today, this evening, this year, when these periods are not finished at the time of speaking. Okay، يعني هاي المدة اذا بعدها ما منتهية نقدر نستخدم. شوف شلون: I've drunk four cups of coffee today. اليوم بعدها ما مخلص، ويقول انا لحد الان شارب وش قد شارب، خلينا نقول اربع اكواب من القهوة، وهذا مضر لان maximum اعتقد اثنين او ثلاثة، الكافيين يأثر. المهم، I've drunk four cups of coffee today، أنا لحد بس يعني اليوم ما انتهى، لا بعد اليوم، بس لحد الآن، ممكن يقول until now, so far، عادي. ما Have you had a holiday this year؟ أقول لك هاي السنة، يقول له أنت شنو ما أخذت إجازة؟ ما رحت بعطلة؟ هم ال holiday تختلف عندهم، إجازة لمدة شهر يطلعون لغير بلد، مو مثلنا ال holiday ما نقدر نقول عطلة، تيجي vacation ياخذ عطلة يوم، take the day off ياخذ اليوم عطلة. هم ال holiday يسافر، يعني يروح يطلع يهج شهر يغير جو يجي، مو مثلنا. المهم، Have you had a holiday this year؟ بعد السنة ما مخلصة، يقول له شنو هاي السنة انت شو يعني اخذت عطلة بعدها، خلينا نقول هيجي. I haven't seen Tom this morning. Have you؟ بعدنا بال morning، يعني بعدنا الصبح بعدنا بيه. I haven't seen Tom this morning. دير بالك، يعني احنا لا خلص ال morning بعد ما نستخدم الزمن ال present perfect، نروح ايش نستخدم؟ نستخدم past simple. كل شيء تنتبه لها. Rob hasn't worked very hard this term. بعده يعني Rob hasn't worked very hard this term. Okay، يقول are not finished at the time of speaking. بعد اصلا ما متخلص، ويقول بال unit 14b راح، يعني الظاهر اكو عنده ارتباط، راح نتذكر اذا وصلنا ان شاء الله لل unit 14. The last section، we say it's the first time something has happened. For example، نستخدم ال present perfect اذا شغله صايره لاول مره. This is the first time I've driven a car. ها، خبره جديده، تجربه جديده، okay. Don، واحد اسمه Don، is having a driving lesson. يعني Don حاليا is having، يعني عنده a driving lesson، درس للسياقة. It's his first one، هو درسه الأول. It's the first time he has driven a car. Okay، ما نقول that he drives a car، دير بالك، شو نقول؟ It's the first time I sorry، not I، it's the first time he has driven a car. Okay، he has never driven a car before. كلش مهمة هاي، استخدامها جدا مهم. سيرا، طبعا ما يقولون سارة، يقولون سيرا، هم يلفظونها بالافلام انا شايفها. مهم، Sarah has lost her passport again. الظاهر هاي دوم تنسى، حشاكم، ثولة ودوم ضيع الجواز. Sarah has lost her passport again. This is the second time this has happened. هاي المرة الثانية هاي الشغلة تصير. Sarah has lost his passport again. This is the second time this has happened، not happens. دير بالك، ما نستخدم present simple، نستخدم present perfect ويانا. Bill is phoning his girlfriend again. That's the third time he's phoned her this evening. Okay، هاي جدا مهمة، يعني هاي هنا يعني هسه تقول شنو؟ يعني انه ثاني مرة تضيع جوازها، ماكو واحد يضيع جوازه هيك مرتين الا فد شغلة جديدة، فد شغلة يعني هاي يعني بصراحة اكو بعض الامور بالانجليزية. هسه هاي ما جاية ويا التعليل الفوق، يعني هي هاي مو اول مرة تضيع الجواز، هاي ثاني مرة، بس هو جاي يحكي عن ماضي، انه ضياع هذا الجواز بهاللحظة وضياعه قبل، المفروض انه شغله ما معقوله، شغله مو طبيعيه. وهذا يخابر مثلا صديقته، ال girlfriend مالته، again، that's the third time he's، طبعا he's اختصار he، has phoned her this evening. يعني ثلاث مرات، هاي المرة الثالثة يخابرها بليلة واحدة. اكو مشكلة ظهر طلابة او فد شيء، وجوز متدخل بها شيخ عشيرة، واحد عرف. المهم، نلتقي وياكم ان شاء الله بدرس اخر، والسلام عليكم ورحمة الله وبركاته.